ییلنہ سرنگرس ونو پت کت ونو یل بیپار دو مسرات یوان بجس اختی تمن پرسل خطر یوچا بس دما خاندر کرو سو تم شونا سور وری ہز گئی ک سوٹ اشا یینن تاسی گسارا یما منگی کی سش تھوڑا اللہ تی کات کرا بس ونا نہ سدی وان ک پانچ اہنس پانچ دہ ہز اس بس پرسات تاس مز اوسا برک جی کننا کل تل ترت ونان اہن برقو اس خاندار سیت ون سا کت کت امس احساس لیکن یت ورس من آئی کی جور تمن دون ورین اندر خاندر اس گمت تمو وون یہ سوٹ حس دہ دہ بہ بہ مگر برقہ ون سون اے مسلمانو کان شوب چھو نا اسلام ترت واللہ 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 کان شوب چھو نہ برقہ ترت یہ کان کمال سن یہ بچی امس پہ پت بتھ وت قیامت من حضرت خدیجت القبرا رضی اللہ نندس جماعت ست و امس حضرت فاطمت الزہرا رضی اللہ عنہ ست و یہ سوچنا تھی تم نش سکن ٹائٹ لگ یہ پرچھو تھی پنس دلس مے ون تہد سکول قانون کیا مے ون یہ پرچھو تھی بحثیت امتی پنس دلس پگہ سی بچی امس دی گچ پگہ اللہ تعالی جائے دن تھی جماعت ست یت بت حضرت فاطمت الزہرا رضی اللہ تعالی عنہ سیدت النساء اہل الجنہ فاطمہ حضرت خدیجۃ القبرا یت جماعت مز آس اور ات لائق اگر تس ازکی پہ نو عادت تھو نو رخت تھو اور سروز بے پردگی منزی دو رات گزارا ام سند بت مستقبل کیا آس بہرحال میون کنکل ہوجن گنچ کت یہ سن امت ضرورت سہ کیسا بیان کور حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم تک پہ گھس اس بھروسہ ان اگر تک پہ بھروسہ یہ کہ موج دی نور بجے پانچ بجے پنس اولادس توتان چائے دام یوتان دپس گوبرا وردی کڑ بوت شل نماز گسی دیگر قزا یہ کیا چائے تیار دسترخوان تروہ میں چائے تنم بس گرکھ یتان چھلنائس جلدی جلدی بت ون موج کر ام موجود تمس یقین اڑین چھ معلوم ات حدیث پہ اس بیان کور حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم کہ یس قزا گئی دیگر نماز کیا فرمو تہ زبان چھو پز تہذ کت چھو پز یہ پرچھو پنس دلس اس کیا بھروسہ ان کتن پہ تمو فرمو یس دیگر نماز قزا گئی فکأنما وترا اہلہ و مالہ زن مود سوری عیال زن لگ سرسی مالس نار اگر امت ماج یہ تصور آس کہ موج دی سکول کالج دفتر یت خاندارس دی نس چائے کل دپس بہ لگے بلائے چائے کیا تیار گرکان ٹوٹی کیا پلیٹس پہ نماز ثور اکس دت کہ موج دی صبح سکول نیر پنس اولادس نماز سجدہ ور دپس گبرا میون گھر گھ ختم حدیث پاکس مزا یہ کت یت پہ بھروسہ چی تاون گبرا کہ یم انسان اخ نماز قزا کر اخ حکم دس جہنمس من گبرا حکم بہ واریہ زیور بہس ذرا چینس بدنس پہ معمولی نار ٹمبر بہ کت ذرا پگہ جہنمک نار گنچ ضرورت یہ سنس دلس من گھس جناب رسول پاک صلی اللہ علیہ وسلم نین فرمانن پہ یقین بڑھ اور تت خطر سہ ماحول اختیار کر نیکن ہند ماحول من روزو نیکی ہند جذبہ انو یقین والین ہند ماحول من روزو یقین جذبہ یو اہل اللہ ہندس صحبت من روزو تہند جذبہ یو اور ایمان یقین کت ونا مشید من گشتن من تبلیغس من دعوت من ہکو یقینس تیز ترقی ملت کی رشم اینو ات کٹ ست کی بسو تہ ایمان کت ونا اگر ٹٹ لگو معافی دیزو مے لیکن غلط کت ہک ونت کی چھپیت ہک بہ حق کی ضروری ایمانس استقامت استحکام دل خطر ضروری تہ ایمان والس ماحولس من روز
تہ پر مے آیات تہ بھائی أکس آیتس من اس یوم یعز الظالم علی یدی اللہ تعالیٰ فرمام اخ دوش وول یم دو ظالم پنن دونونی اتن اسو سیت ساپی عز یعز دانتوں سے کاٹنا ست پن ماز دندو ست افسوس سان یتن انگج انسان دندس تل ثنا زیادہ افسوس من ساپ ہوچوئی کیا ون یا لیتنی اتخذت مع الرسول سبیلا کاش کاش اخ بیاکھ مے ترومت کت گسان ورلڈ کپس پت کت گسان سنیما ہالن پت کاش رسول عربی صلی اللہ علیہ وسلم وت آئے مے رٹ مسلمانو چھو سوچو سکول چھو تتی چھو سی وت ثانی آفس چھو تتی چھو اسلام نوکر آفس گژھن منع نوکرن بازر گژھن منع نوکرن کالج گژھن منع نوکرن زونی پیٹھ کھسن منع نوکرن افریقہ یورپ امریکہ گژھن منع نوکرن عرب اجن گژھن منع مگر اخ کتھ وین سیت دنیا اس من زیاد جائے تی روزک چھ وزی چھ چھیا سوات یوس چھ عطا کرنے جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم پور پریکٹیکل زندگی اور پت دویم کت اس ام آیت پت چھ سہ باجے انسان پان رت آ مگر امس وتھن بہن ول ادل بدل لگان ست اور تمیک اثر پی سی پور مے حدیث پاک تہ تت مز فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم المرو علی دین خلیلہ انسان چھو پنس دوست سنج لائنی پہ پکان فل ینظر المرو من یخالل لہذا پزی انسانس وار وچن بکمن سس وتھان تو بہان باجے انسان نیک آسان مگر تس سوسائٹی من واتا کی کل پت تمن ہو گا قرآن پاک ونا افسوس کران کران ون قیامتس من یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا ہائے افسوس کاش فلانی آسے نہ میں پنن دوست یار بنومت یہ اس نے زانن سگریٹ کیا گو ہمس نش لوگ گروس دہس تی دور چلان پت گوس وار وار دہس عادت پتہ دمس ہم تل سا کر ٹیسٹ اور اخ وقت ووت یوت چرسس تان اللہ تعالیٰ کرین امتس حفاظت بینی ہر چیز نماز گزار یم وقت لگان تت ماحولس من اس نماز گزارن ہن ام وقت یہ کی کل وار دور واتا اس لیے دویم کت اس میان کت ہند خلاصہ اخ ایمانس استحکام دین دویم پنس ماحولس واتن سنن کہ بہ کت سوسائٹی من وتھان تو بہان ان مین رت جذبات ختم گھن ان میون نیک جذب ختم گھ ان میون کمومت ہو ختم گھ حضرت گنگوئی علیہ الرحمہ فرماواں آدمی کا کیا کرایا تین وجہ سے ضائع ہوتا ہے اگر کوتا تی کم ہوون حت بد قرآن پاک حت بد نماز مراقبہ ذکر اذکار نیکی فرماو اس تین وجہ سے ضائع ہوتا ہے نمبر اک اس فرماوا صحبت نا جنس غلط صحبت نمبر دویم اس فرماوا ناموافق غذا مسلمان اس خطر ناموافق غذا مشکوک غذا تی حرام غذا تی ات مز سنیو دنیا کیا کرے مے نش تو تہ نش ات پرسان ایئر ہوسٹس ویجٹیرین کہ نان ویجٹیرین دشن کھور دم نظر دس نان ویجٹیرین نا ایمان ول ایمان ول اچھ بار بار سوچن غزوک اثر سانی زندگی پہ اور تیم اس فرماوا کان ولٹ گنا کان ولٹ گنا تیوت یمک اثر آسان چھو کہ اللہ تعالیٰ چھو ونا ام سندین تمام نیکین ترویو کراس اللہ تعالیٰ بچین اس تمو ساریو چیزو سے سنس ایمانس تی کرین حفاظت آتا اور نیک صالح ماحول تی کرین نصیب وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین